Bonjour, aujourd'hui je vais vous donner des questions que vous pouvez trouver à l'examen régional sur les scènes sur les 7 premières scènes d'Antigone. Donc, اليوم غادي نشوف معكم أسئلة على المشاهد السبعة الأولى ديال أنتيغون اللي يمكن لكم تلقاوها في الجهوي الامتحان الجهوي. دونك اليوم غادي نشوفوا غير الأسئلة. Je vais vous donner juste les questions. وفي فيديو مقبل ان شاء الله غادي نعطيكم الاجوبه، نشوفوا التصحيح ديال هاد لي كيسيون. الهدف انكم تمتحنوا راسكم وتشوفوا واش فهمتوا مزيان ولا ما فاهمينش الدروس. الوغ كنتمنى من ديروا الاسئله، من تساليو هاد الاسئله، تصيفطوا لي تعاليق تحت من هاد لا فيديو اللي تقولوا لي بها فيها باللي راكو درتوا الاسئله وبغيتوا التصحيح باش انا نصيفط لكم التصحيح. دونك غادي نبداو بالاسئله ديال لا سين نيميرو 1 ديال انتيغون اللي هي لو برولوغ. Qui est le personnage principal dans la scène? Ce personnage joue-t-il un rôle dans l'histoire d'Antigone? هاد الشخصيه الرئيسيه واش كتلعب دور في القصه ديال انتيغون، في الاحداث ديال القصه ديال انتيغون؟ واش عندها علاقه بداكشي اللي غادي يحدث ولا يوقع في القصه؟ a-t-elle un rapport avec ce qui va se passer dans l'histoire? Quels autres personnages sont extérieurs à l'histoire dans l'œuvre؟ شكون هي الشخصيات الاخرى اللي خارجه عن القصه، c'est-à-dire ما عندهاش علاقه بالاحداث؟ كاين شخصيات داخل القصه وشخصيات خارج القصه، شفناهم. الشخصيات اللي داخل القصه هما اللي كيلعبوا دور في القصه، عندهم علاقه ديريكت بالدفن ديال بولينيس اتسيتيرا. الشخصيات اللي خارج القصه هي الشخصيات اللي غير كتعلق ولا ما عندهاش علاقه بالدفن. La scène du prologue se situe-t-elle avant ou après l'histoire؟ المشهد ديال البرولوغ كيوقع قبل القصه او من بعد ديالها؟ Justifiez votre réponse en relevant un indice dans la didascalie initiale. غتعلل الجواب ديالك باستخراج دليل يقع في لا ديداسكالي انيسيال، c'est-à-dire في هذيك لا ديداسكالي اللي كنلقاوها في الاول ديال النص. Comment est le décor dans cette scène؟ كي داير الديكور في هاد لا سين؟ Où sont les personnages qui vont jouer dans l'histoire؟ شكون هي الشخصيات، فين هي الشخصيات اللي غادي تلعب دور في القصه؟ Que font-ils؟ اش كيديروا هاد الشخصيات، اش كدير؟ Quelle figure de style nous avons dans la phrase il bavarde, tricote, joue aux cartes؟ شنو هي لا figure de style اللي عندنا في هاد الجمله؟ الوغ لي فيغور دو ستيل شرحتهم بالعربيه، ولكن في السؤال ما غاديش نطرحهم بالعربيه. كاين فيغور دو ستيل، شنو هي لا فيغور دو ستيل اللي عندنا في الامتحان؟ ما غاديش يقولوا لكم شنو هو وجه المجاز اللي عندنا، يقولوا لكم شنو هي لا فيغور دو ستيل. دونك فيغور دو ستيل معناتها كومباريزون، gradation, antithèse, etc. Relevé dans la didascalie initiale. دونك من بعد الشرح خصكم تكونوا فاهمين شنو هي لا ديداسكالي. دونك لا ديداسكالي هما كاع دوك التوجيهات المسرحيه اللي كيكونوا مكتوبين اون ايطاليك. Donc, relever dans la didascalie initiale, c'est-à-dire qui se trouve au début du texte, 4 mots qui appartiennent au champ lexical du théâtre. بعد الكلمات اللي كتنتمي le champ lexical du théâtre ديال المسرح. À qui s'adresse le prologue dans la scène؟ مع من كيهضر le prologue في هذا المشهد؟ Relever 2 indices du texte، خرجوا دليلين من النص اللي كيبينوا لنا هاد الشخص ولا الاشخاص اللي كيهضر معاهم le prologue. En combien de parties peut-on diviser cette scène؟ لشحال من جزء يمكننا نقسموا هذا المشهد الاول اللي هو لو برولوغ؟ وغادي تعطيو عنوان لكل جزء من هذه الاجزاء. Donnez un titre à chacune de ces parties. Quels sont les personnages présentés par le prologue؟ شنو هي الشخصيات اللي يقدمها لنا البرولوغ؟ Dans quel ordre sont-ils présentés؟ اين ترتيب استعملوا البرولوغ باش يقدمها هاد الشخصيات؟ Quel est le personnage principal dans l'histoire؟ شكون هي الشخصية الرئيسية في القصة؟ Et quel est son statut social؟ شنو هو وضعها الاجتماعي؟
Qu'est-ce qui va lui arriver à la fin de l'histoire شنو غادي يوقع لها في الاخر ديال القصه bien sûr كنهضروا على الشخصيه الرئيسيه le personnage principal. Remplissez le tableau suivant avec les informations demandées. عندكم واحد الطابلو غتعمروه بالمعلومات المطلوبه. Donc شنو فيه هذا le tableau? Vous avez les personnages. Vous devez donner leur statut social ou leur fonction. يتعطيو الحاله الاجتماعيه ديالهم هي الوظيفه اللي بغيتو. Quel est leur portrait physique? شنو هو الوصف الخارجي ديالها والوصف الداخلي le portrait moral. Qui sont les parents d'Antigone? شكون هما الوالدين ديال أنتيغون؟ Quels sont les membres de sa famille? أفراد ديال العائلة ديالها شكون هما؟ bien sûr تقولوا سميتهم وشنو العلاقة ديالهم بها. Où sont-ils؟ هاد الأفراد ديال العائلة ديالها فين هما؟ Quelle est la différence entre Antigone et Ismène? شنو الفرق ما بين أنتيغون وإسمين؟ Quelle est la relation d'Antigone avec Aimon? Sa relation هنايا c'est-à-dire la relation d'Antigone. La relation d'Antigone avec Aimon. Quand Aimon a-t-il demandé la main d'Antigone au mariage? فوقاش Aimon طلب يد أنتيغون للزواج؟ فوقاش؟ Pourquoi personne n'a jamais compris pourquoi Aimon a demandé la main d'Antigone? علاش حتى واحد ما فهم علاش Aimon خطب أنتيغون؟ Qu'est-ce qui rapprochait Aimon d'Ismène? شنو اللي كان يقرب Aimon من إسمين؟ فاش كانوا يتشابهوا؟ En quoi se ressemblaient-ils? Qu'est-ce qui va arriver à Aimon dans l'histoire? شنو غادي يوقع لأيمون في القصة؟ Qui va apporter la nouvelle de sa mort? شكون اللي غادي يجيب الخبر ديال الموت ديالو؟ ولمن à qui لمن هاد الشخص اللي غادي يجيب الخبر ديال الموت ديال أنتيغون غادي يجيب هاد الخبر؟ لمن غادي يجيبو؟ لمن غادي يقول باللي شنو وقع لأيمون؟ À quoi cette personne passe-t-elle son temps? À quoi cette personne فاش هاد الشخص كيدوز الوقت ديالو؟ هاد الشخص اللي جابوا له الخبر ديال الموت ديال ايمون فاش كيدوز الوقت ديالو؟ que va-t-il lui arriver dans l'histoire؟ اش غيوقع لها ولا ليه في القصه في الاخر؟ quelle est la relation d'Antigone avec Créon؟ شنو هي العلاقه ديال أنتيغون مع كريون؟ quel est le métier de Créon؟ شنو هي الوظيفه ديال كريون؟ quand est-il devenu roi؟ فوقاش ولا ملك؟ quelle était sa fonction du vivant d'Oedipe؟ فاش كان أوديب عايش شنو كانت الوظيفه ديال كريون؟ aime-t-il son métier؟ واش كيبغي الوظيفه ديالو؟ استخرجوا باش تعلوا الجواب ديالكم استخرجوا une expression du texte واحد التعبير من النص. pourquoi ne le laisse-t-il pas tomber alors؟ علاش كريون ما قدرش يترك هذا العمل ديالو؟ qui sont les parents d'Aimon؟ شكون هما الوالدين ديال ايمون؟ qui est la femme de Créon؟ شكون هي الزوجه ديال كريون؟ qu'est-ce qui va lui arriver à la fin de l'histoire؟ شنو غادي يوقع لها في الاخر ديال القصه؟ pourquoi les deux fils d'Oedipe se sont-ils entretués؟ علاش ولاد أوديب بجوج تقاتلوا؟ Polynice a-t-il déclaré seul la guerre à Étéocle؟ justifiez votre réponse. c'est-à-dire Polynice من اعلن الحرب على خوه واش علنها غير بوحدو؟ كان هو بوحدو؟ تعلوا الجواب ديالكم بالنص. comment est considéré Étéocle dans le texte؟ كيف كيعتبروا أنتيغون في النص؟ وبطريقه اخرى comment Créon considère-t-il Étéocle؟ comment Polynice est-il considéré؟ وكيفاش في النص كيف يتم اعتبار بولينيس؟ كي داير كي كيشوفوه؟ quelle figure de style avons-nous dans cet énoncé؟ في هذه الجمله اللي غادي تستخرجوها ولا في هذا التعبير اللي غادي تستخرجوه على بولينيس غادي تقولوا شنو لا فيغور دو ستيل اللي كاينه؟ qu'a ordonné Créon après la mort d'Étéocle et de Polynice؟ باش امر كريون من بعد ما مات Étéocle et Polynice؟ qu'est-ce
qui arrivera à quiconque osera rendre les devoirs funèbres à Polynice. اش غادي يوقع لأي واحد يتجرأ باش يدفن بولينيس. دابا وصلنا للأسئلة ديال لا سين نيميرو 2. لا سين نيميرو 2 اللي هي أول مشهد ما بين أنتيغون ولا نوريس. هاد الواحد كيعني أول مشهد ما بيناتهم، معناتها كاين جوج مشاهد في القصة ما بين أنتيغون ولا نوريس. relevé dans la didascalie initiale. دونك من هاد لا ديداسكالي الاولى اللي عندنا في الاول ديال النص غادي تستخرجوا deux indices qui montrent les personnages qui sont sortis. جوج دليلين كيبينوا لنا شكون هي الشخصيات اللي خرجوا. deux indices qui montrent les personnages qui sont entrés. pardon. وجوج ديال ولا دليلين كيبين لنا الشخصيات اللي دخلات. Quel moment de la journée indique la didascalie? شنو هو الوقت من النهار اللي كتشير ليه هاد لا ديداسكالي انيسيال؟ توجور في هاد لا ديداسكالي انيسيال relever le lieu dramatique. كتستخرجوا المكان ديال القصة، المكان اللي كتدور فيه الأحداث ديال القصة، المكان الدرامي أو مكان القصة والمكان الخيالي. le lieu scénique c'est-à-dire الجزء من المسرح اللي كيتم فيه العرض، la partie du théâtre dans laquelle se déroule le spectacle et dans laquelle se trouvent les acteurs اللي كيتواجدوا فيها الممثلين، اللي هو المكان الحقيقي اللي كتمثل فيه القصة. دونك غتستخرجوا le lieu dramatique ou le lieu scénique. وغادي تستخرجوا لنا توجور من هاد لا ديداسكالي انيسيال ce que font les habitants de la maison. داكشي اللي كيديروه السكان ديال الدار، اش كيديروا. où était Antigone؟ فين كانت أنتيغون؟ justifie ta réponse. غتعلوا الجواب ديالكم من النص. pourquoi a-t-elle les souliers à la main؟ علاش هزا صباطها في يدها؟ et pourquoi reste-t-elle un moment immobile devant la porte à écouter؟ علاش بقات ساقله بلا ما تحرك قدام الباب كتصنت؟ qui lui apparaît؟ شكون بان لها؟ شكون جا لها؟ شكون جا عندها؟ quelle question lui pose la nourrice؟ شنو هو السؤال اللي كطرحوا عليها المربيه ديالها؟ quelle réponse donne-t-elle à cette question؟ ou quelle réponse donne Antigone à cette question؟ شنو هو الجواب اللي عطاتو أنتيغون لهذا السؤال؟ comment était la nature dehors d'après Antigone؟ c'est-à-dire على حساب أنتيغون كيفاش كانت الطبيعة في الخارج؟ à quelle couleur est associée la beauté chez Antigone؟ شنو هو اللون اللي مرتبط بالجمال la beauté عند أنتيغون؟ relever la figure de style dans ces phrases. Donc في هاد الجمل شنو هما les figures de style؟ tout est déjà rose, jaune, vert. C'est devenu une carte postale. Le jardin dormait encore. Je l'ai surpris, nourrice. Je l'ai vu sans qu'il s'en doute. Comment la nourrice a-t-elle découvert qu'Antigone est sortie؟ كيفاش عرفت la nourrice بلي أنتيغون خرجت؟ à quelle heure Antigone est-elle sortie؟ شمن ساعة خرجت أنتيغون؟ في شمن ساعة؟ quel est le niveau de langue dans la scène؟ هذا المشهد الأول شنو هو le niveau de langue اللي فيه؟ relever 3 mots qui appartiennent au champ lexical des injures. غتستخرجوا 3 الكلمات اللي كتنتمي لو شون ليكسيكال ديال الإهانات ولا المعيور les injures. quelle injure Antigone a-t-elle refusé؟ شنو هي الإهانة ولا الصفة القدحية اللي رفضتها أنتيغون ما تقبلتهاش؟ quelle figure de style عندنا في هاد الجمل؟ la nourrice éclate. ah c'est du joli, c'est du propre. pourquoi la nourrice est-elle en colère contre Antigone؟ علاش la nourrice راها معصبة على أنتيغون ولا غاضبة من أنتيغون؟ délimiter la partie où il y a le quiproquo dans la scène. غتحدوا
الجزء اللي فيه لو كيبروكو سوء التفاهم في هاد لا سين. Qu'est-ce qui a déclenché le quiproquo chez la nourrice؟ شنو اللي خلى لا نوريس ما تفهمش مزيان؟ ولا شكون اللي ولد شنو اللي ولد هاد السوء الفهم عند لا نوريس؟ En quoi Antigone est-elle différente des autres filles؟ فاش Antigone كانت مختلفة على البنات الأخرين على حساب لا نوريس؟ Pourquoi la nourrice est-elle triste et elle pleure؟ علاش لا نوريس حزينة وكتبكي في المشهد؟ كاين روجيستر ليتيرير عندنا في هذا الجزء، لا نوريس كتبكي وحزينة، دونك شنو هو لو روجيستر ليتيرير اللي عندنا في هذا المشهد في هذا المقطع؟ De quoi menace-t-elle Antigone؟ باش هداتها؟ Qu'est-ce qui montre que la nourrice est une femme naïve؟ شنو اللي كيبين لنا بلي لا نوريس المربية امرأة ساذجة. Relevez deux surnoms affectueux utilisés par la nourrice pour gâter, pardon, par Antigone pour gâter sa nourrice. استخرجوا واحد الاسمين لو كلمتين حنونتين كتستخدمها أنتيغون باش تدلل المربية ديالها، باش تفششها، باش تخنتها. La scène numéro 3. Pourquoi Ismène s'est-elle levée tôt dans cette scène؟ شفنا في la scène numéro 3 بلي إسمène فقت بكري. علاش؟ Que reproche la nourrice aux princesses dans la scène؟ شنو كتعاتب عليهم المربية على الأميرات في هذا المشهد؟ علاش انتقدتهم؟ D'après la nourrice, pourquoi les princesses lui donneront-elles du mal؟ على حساب المربية علاش غادي تعييها الأميرات؟ علاش غادي تتعبها؟ علاش غادي يعذبوها؟ Que demande Antigone à la nourrice؟ شنو طلبات أنتيغون من المربية وعلاش؟ Pourquoi؟ La scène numéro 4 maintenant. Donc la scène numéro 4 حتى هي قدامها واحد لواحد بحال لا سين ما بين أنتيغون ولا نوريس، كاين واحد وجوج. هنا لا سين ما بين أنتيغون وإسمين واحد، أي المشهد الأول اللي كيجمع ما بين الأختين والأميرتين. À quel genre littéraire appartient ce texte؟ Quel est le type de ce texte؟ النوعية ديال النص. Où se passe l'histoire؟ في أي مكان كتجري الأحداث القصة. دونك كنكرر هاد الأسئلة كلها يمكن لكم تلقاوها في الجهوي. À quel moment de la journée؟ c'est-à-dire في أي وقت من اليوم كتدور الأحداث ديال القصة ديال في هاد المشهد لا سين 4. Justifie ta réponse en relevant deux indices du texte. خرجوا غادي تعلل الجواب ديالك باستخراج دليلين من النص. Relevez une phrase qui montre qu'Ismène n'a pas dormi toute la nuit. تستخرجوا واحد الجملة اللي كتبين لنا بلي إسمène ما نعساتش في الليلة كلها في الليل. Quelle est la raison de son insomnie؟ شنو هو السبب اللي خلاها ما تنعسش؟ السبب ديال الأرق ديالها، لانسومني، الأرق. Pourquoi Antigone a-t-elle dit à Ismène qu'il faut qu'elle dorme؟ علاش أنتيغون قالت لإسمène il faut que tu dormes ce matin، خصك تنعسي؟ علاش قالتها لها أنتيغون؟ Pourquoi Antigone est-elle malheureuse quand elle était petite؟ était-elle pardon malheureuse quand elle était petite؟ علاش أنتيغون ملي كانت صغيرة كانت تعيسة؟ على حسب المشهد bien sûr. Quelle misère faisait-elle à sa sœur؟ شنو هي الحوايج الخايبين اللي كانت كديرهم لختها؟ Pour Antigone, c'est-à-dire بالنسبة لأنتيغون. Dans quel cas est-ce qu'il est facile de ne pas penser des bêtises ou de ne pas penser aux bêtises؟ شنو هي الحالة اللي ساهل فيها أنها ما تفكرش في الهراء؟ Sur quel sujet les deux sœurs ne sont-elles pas d'accord؟ شنو هو الموضوع اللي الأختين بجوج مختلفين فيه، ما متفقينش عليه في النص؟ Quel est l'avis d'Antigone؟ شنو هو الرأي ديال أنتيغون وشنو هو الرأي ديال إسمène على هذا الموضوع اللي مختلفين عليه؟ Pourquoi Ismène a-t-elle traité sa sœur de folle؟
Pourquoi Ismène a-t-elle traité Antigone de folle? علاش Ismène نعتات Antigone بالحمقى? Quels sont les arguments d'Ismène pour dissuader Antigone d'enterrer leur frère؟ شنو هما الحجج اللي عطاتهم إسمين باش ترجع أنتيغون ولا تتني أنتيغون على القرار ديالها بالدفن خوهم؟ Quels sont les arguments اللي عطاتهم أنتيغون؟ شنو هي الحجج اللي عطاتها أنتيغون؟ Relever une didascalie qui montre qu'Ismène a énervé Antigone. غادي تخرج واحد لا ديداسكالي من النص اللي كتبين لنا بلي إسمين عصبات أنتيغون. Quelles sont les personnes qui se retournent pour regarder Antigone passer؟ شنو هما الأشخاص؟ شكون هما الأشخاص اللي كدور باش تشوف أنتيغون من كتكون دايزة؟ Comment cette dernière a-t-elle réussi à convaincre sa sœur d'aller se coucher؟ كي دارت أنتيغون ولا شنو دارت أنتيغون باش تقنع إسمان باش ترجع تنعس؟ Quelle est la phrase qui nous montre qu'elle a effectivement enterré son frère؟ شنو هي الجملة اللي كتبين لنا بلي أنتيغون دفنات خوها بالفعل؟ دفنات وصافي قبيلة. لا سين 5 هي لا سين ما بين أنتيغون ولا نوريس نيميرو 2. شنو هي لا سين رقم 1 ما بين أنتيغون ولا نوريس؟ هي لا سين لا سين نيميرو 2. هي لا سين اللي حصلت فيها لا نوريس أنتيغون داخله من برا. Relever une phrase qui montre qu'elle connaît bien les goûts gastronomiques d'Antigone. غادي تخرجوا جمله اللي كتبين باللي كتعرف مزيان الاذواق ديال الاكل ديال أنتيغون. Pourquoi la nourrice pense-t-elle qu'Antigone est malade؟ علاش المربيه كتعتقد بلي أنتيغون مريضة؟ Pourquoi Antigone demande-t-elle à sa nourrice de lui faire chaud؟ علاش أنتيغون كتطلب من مربية ديالها تسخنها؟ Quelle image donne-t-elle de la nourrice؟ هاد الصورة ولا هاد الصورة justement هاد الطلب ديال أنتيغون شنو هو الصورة اللي كيعطيها لنا على المربية؟ باردون المربية ماشي الممرضة، المربية. Relevez la figure de style dans cette phrase. فهاد الجملة تخرجوا شنو هي la figure de style. Nono plus forte que la fièvre, Nono plus forte que le cauchemar, plus forte que l'ombre de l'armoire qui ricane et se transforme d'heure en heure sur le mur, plus forte que les 1000 insectes du silence qui rangent quelque chose quelque part dans la nuit, plus forte que la nuit elle-même avec son ululement de folle qu'on n'entend pas. Nono plus forte que la mort. Pourquoi Antigone se sent-elle fragilisée؟ علاش أنتيغون كتشعر بلي هي ضعيفة؟ Pourquoi Antigone a-t-elle besoin de la force de sa nourrice؟ علاش أنتيغون محتاجة القوة ديال المربية ديالها؟ Quelle est la figure de style exprimée dans cette phrase؟ فهاد الجملة شنو هي la figure de style اللي عندنا؟ Relever 4 mots qui appartiennent au champ lexical des oiseaux. استخرجوا 4 الكلمات اللي كينتميو le champ lexical ديال الطيور. Comment s'appelle la chienne d'Antigone؟ كي سميت الكلبة ديال أنتيغون؟ Que fait promettre Antigone à sa nourrice à propos de sa chienne؟ شنو أنتيغون خلات المربية ديالها توعدها على الكلبة ديالها؟ Pourquoi lui fait-elle promettre tout cela؟ علاش خلاتها توعدها بكاع هاد الأشياء؟ La scène 6. Pourquoi Antigone demande-t-elle pardon à Aimant؟ دونك عقلوا بلي المشهد السادس كيجمع ما بين أنتيغون و Aimant. Pourquoi Antigone demande-t-elle pardon à Aimant؟ علاش طلبت منه السماح؟
Aimant lui a-t-il pardonné? سمح لها aimant. Relever et nommer les figures de style dans les phrases. استخرجوا les figures de style عندنا في هاد الجملتين. Il la tient dans ses bras, il sourit, il la regarde. Et le rouge à lèvres, la poudre, la belle robe. Pourquoi Aimant dit qu'Antigone a volé le parfum? علاش Aimant قال لنا بلي Antigone سرقات العطر؟ علاش قال لها واش سرقتي العطر؟ À qui Antigone a-t-elle volé le parfum? لمن سرقت هاد العطر Antigone? Qu'est-ce qu'elle a volé d'autre à sa sœur? شنو الحوايج وحده اخرين اللي سرقتهم لختها؟ Que regrette Antigone dans la scène? شنو الحاجه اللي ندمت عليها Antigone في هذا المشهد؟ Pourquoi? علاش؟ Que cherche à savoir Antigone? شنو هي الحاجه اللي كتحاول تعرفها؟ Bien sûr من Aimant. Pourquoi? علاش؟ Pourquoi s'était-elle faite belle quand elle est venue voir Aimant la veille? علاش جملت راسها قدت راسها وصيبت راسها فاش مشات تشوف ايمون في اليوم السابق؟ علاش قدت راسها ومشات عنده؟ Pourquoi s'était-elle fâchée et sauvée? علاش غضبت وهربت؟ Quelle est l'autre chose qu'Antigone a dit à Aimant? شنو هي الحاجة الأخرى اللي قالتها أنتيغون لأيمون؟ Qu'a-t-elle fait promettre à Aimant avant de lui révéler la vérité? شنو خلاتو يوعدها قبل ما تقول له الحقيقة؟ Comment a réagi Aimant quand Antigone lui a dit qu'elle ne pourrait jamais l'épouser? كيفاش تصرف ايمون فاش قالت له انتيغون بلي ما عمرها تقدر تتزوج به؟ De quoi l'a-t-elle menacé pour qu'il parte? باش هداتو باش يمشي؟ ولا شنو دارت باش خلاتو يمشي؟ Quels sont les registres littéraires que nous avons dans cette scène? شنو هما les registres littéraires اللي عندنا في هذا المشهد؟ Scène 7. لا سين 7 هي المشهد الثاني ولا اخر مشهد كيجمع ما بين انتيغون واسمين غير بجوجهم. كاين واحد المشهد واحد اخر كيجمعهم ولكن معاهم كريون. Pour quelle raison Ismène n'a-t-elle pas pu dormir? علاش ولا شنو هو السبب اللي خلى انتيغون ما تنعسش حتى في هاد لا سين نيميرو 7؟ Pourquoi est-elle revenue voir Antigone? علاش رجعت تشوف انتيغون؟ Quels arguments dont-elle à Antigone pour la dissuader de continuer son projet cette fois-ci? هاد المرة شنو هما الحجج اللي عطات لأنتيغون باش تثنيها على الدفن ديال خوها؟ كلاسيلي دونك رتبوا ولا صنفوا هاد لي زارغومون selon qu'ils sont des arguments sentimentaux ou des arguments logiques على حساب واش هما حجج عاطفية ولا حجج منطقية. Quel est l'adjectif qu'utilise Ismène pour décrire sa sœur? شنو هو l'adjectif اللي استعملته إسمين باش توصف خوتها؟ Qui sont toutes les personnes qui aiment Antigone? شنو هما كاع الناس اللي كيبغيو أنتيغون؟ واش حيين ولا ميتين؟ Sont-elles vivantes ou mortes? Quelle image Ismène donne-t-elle de Polynice dans cette scène? شنو هي الصورة اللي إسمان عطاتها على بولينيس في هذا المشهد؟ واش هاد الصورة فالوريزونت و ديفالوريزونت c'est-à-dire إيجابية فالوريزونت ولا سلبية ديفالوريزونت؟ علو الجواب ديالكم من النص. Quel aveu fait Antigone à sa sœur? باش اعترفت أنتيغون لختها. دونك هنا كنوصلوا الاخر ديال هاد الأسئلة على المشاهد السبعة الأولى ديال أنتيغون. اونكور اون فوا كنتمناو ديروها بوحدكم باش تمتحنوا راسكم وتشوفوا واش فهمتوا ولا ما فهمتوش وفاش تساليو. خليو لي دي كومونتير تحت لا فيديو باش نعرف بلي ساليتو ونعطيكم الأجوبة.